Nosso Deus, já o Senhor o Senhor com a mão do canto do meu filho e da sua já o amigo me hante amigo o dia do meu irmão e do meu irmão na me hante da minha força na minha força na minha valentia fato na tua isso Allahumma salli ala Muhammad wa ala Muhammad wa ala Safi azam wa abdhar wa shumadur wa abdhar wa amin Hazirin di latinya bi jaisna Jina bi Abbas se sabke jitne maunin bimare Jina jina bi mire sami Dua'i la yin manu shifai kamra adila adha Parla sada ikuna gara Kani karfuna dekat Nira mati wasya ان عظیم استیاں دے سب دے بارے لاسانیاں دعاواں مستجاب فرمائے سانو اپنی بارگاہ چ خالی نہ کرتا ورنا سانو نیک صالح عمل کرنے دی توفیق عطا فرمائے حق زہرا و امیہ بالو بنیا دے حق محمد مال طیبین الطاہرین المعصومین و رسول اللہ سبادر نے کبھی دعا سے باوا زبان سلام اپنی اپنے مرحومین کی درجات بلندی واسطے باوا زبان سلام اپنے گناہوں کی بخشش واسطے باوا زبان سلام Masha'Allah Ala hawla quwwata illa billah Il aliyyil azim Salamah بسم اللہ الرحمن الرحیم حسب اللہ و نعم الوکیل و نعم المولا و نعم النصیر او فوض امری اللہ ان اللہ بصير بالعباد صلى الله عليه وسلم الحمد لله رب العالمين ولا عاقبة لأهل التقوى واليقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين خاتم النبيين أبي القاسم محمد وآله المعصومين الذي أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا سيما الإمام المنتظر حجت ثانی اشعار روحی و ارواح العالمین له الفدا صلوات اما بعد فقد كان رسول الله صلى الله عليه وسلم
إني تارك فيكم السكنين كتاب الله وعترتي وأهل بيتي صلاة. کریم خالق کا احسان ہے جس نے سمے انسان پیدا کی ہے، مت اس کریم خالق کا احسان ہے سب کو پاک پیغمبر دی امت وچ بھیجی اس، مت اس کریم خالق کا احسان ہے سب کو 14 بے عیب رحم پر عطا فرمائے، عنایت دی کلی رحمت ارشاد فرما رہے ہیں پاک پیغمبر، ارشاد فرما رہے ہیں کہ میں تو وزنی چیزاں چھوڑ کے جا رہا، ایک ہے قرآن دوسری ہے اہل بیت، ان تمسک تو بے ہما اگر انہاں دونوں دے نال تمسک رکھو، انہاں دونوں دا دامن تواڈے ہاتھ وچ ہو سی تو تساں گمراہ نہ ہو سو، اور اے بھی دونوں ایک دوسرے تو جدا نہ ہو سیں، حتیٰ کہ یہ دونوں تو گھن کے میرے کول حوض کوثر پہ آ سکتے ہیں، یہ کائنات دی کلی رحمت دی فرمان یاد آ گیا، توجہ ہوئے تو سنو سنو، پاک پیغمبر ارشاد فرمائیں کہ جڑا شخص چاہتا ہے مرن تو پہلے میں حوض کوثر پیواں، آخری لمحات ہوئے تو میں کوثر دا پانی پی کے نہ، تو کائنات دی کلی رحمت فرمائیں نو وہ اپنی اولاد نو قرآن کی تعلیم دلوا، قرآن کی تعلیم دلوا، نوجوان دنیا تو چھوٹا پیا کہتے ڈھیر ساری ڈگریاں پڑھی ہوئی، والد نو پوچھا والد نے بیٹا کوئی حسرت ہے، سکھیا ابا جی جتنی ڈگریاں میں پڑھیا تین جتنی سندا میں ملی ساری چاہ کے میری کفن چ رکھ چھوڑا ہے، میرے اگر قبر چی کام آئے تو میدان معاشر چی کام آئے، یہ بندے بول نہ سکے سر ہلے سنگے، والد آ کے بیٹا یہ کام نہیں ہے کام نہیں ہے، اس نے آخیا یہ وقت کہڑی شاید کام آسی، اس آخیا پاک پیغمبر دے فرمان معصومین دا فرمان تے قرآن دی اطاعت تے قرآن دا فرمان قرآن دی تعلیم کام آسی، اس ویلے بچہ آتا ہے بابا جانے اتنی ڈگریاں تک کروائیاں نے میں قرآن دی تعلیم چلے گی آپ تو میں آج قبر اچھی میرے کام آوے آ میدان معاشر اچھی کام آوے، کہنا دے گلی رحمت دی شاک فرمایا دو چیزاں میں چھوڑ کے جا رہے ہیں، ہر دنیا تو منجن والا اپنا ترکہ چھوڑ کے ملے دے اندھا بھی ایک ترکہ دو قسم دے ہوندے، ایک سامے ترکہ ایک ناطق ترکہ، سامے تو سنو آدھے جیڑا بولن والا نہ ہوئے گونگا ہوئے، ناطق سنو آدھے جیڑا بولن والا ہوئے، ہر بتا دنیا تو ملنے والا دو قسم کے ترکے چھوڑے تھے، ایک سامد ایک ناطق، ایک بولن والا ایک نہ بولن والا، بولن والا اولاد ہے اس کے بیٹے پوتے اے اس کی اولاد جی ہے، اے ناطق ہے بولن والی ہے، باقی ترکا زمین ہے مکان ہے سونا چاندی ہے بولن والا ہے، کائنات کلی رحمت نے بھی دو ترکے چھوڑے، ایک ہے قرآن دوسری ہے اہل بیت، قرآن ہے سامت اور اہل بیت ہے ناطق بولنے والی، قرآن سمجھ نہ آئے تو اہل بیت کے دروازے تے آ سیں تو یہ سمجھا سکتے قرآن آدھا کیا ہے، سامت اشارے کر دے، مثلا میں مثال نہ مزید آسان کر چھوڑوں کہ میں اس محلے دے وچ گلی اور بازار وچ
ਬੱਚਾ ਇਹਨੇ ਇੱਕ ਨੇ ਅੱਗੋਂ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਰੋਕਿਆ ਅਤੇ ਉਸ ਕੁਛ ਇਸ਼ਾਰੇ ਕੀਤੇ, ਮੈਂ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਿਆ ਵੀ ਕਿਆ ਹੈ। ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਖੜਿਆ ਨੂੰ ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝੇ ਹੋ ਬੱਚੇ ਕਿਆ ਆਖੇ, ਉਤਨੇ ਤਾਂ ਇੱਕ ਹੋਰ ਬੱਚਾ ਹੈ ਉਸਨੇ ਫੌਰਨ ਉਸਦੇ ਇਸ਼ਾਰੇ ਦਿੱਤੇ ਅਤੇ ਫੌਰਨ ਸਮਝਾ ਦਿੱਤਾ ਵੀ ਇਹ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਹੈ ਖਾਣਾ ਮੰਗਦਾ। ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ ਵੀ ਇਹ ਬੱਚਾ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਹੀਨ ਹੈ, ਇਸ ਗੁੰਗੇ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਇਸਨੇ ਫੌਰਨ ਦੱਸ ਦਿੱਤੇ। ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਇਸ ਗੁੰਗੇ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਇਸ ਵਾਸਤੇ ਦੱਸੇ ਇਹ ਗੁੰਗਾ ਹੀਨਾ ਦੇ ਘਰ ਦਾ ਹੈ। ਕੁਰਾਨ ਕਰੇ ਦਾ ਇਸ਼ਾਰੇ ਤਾਂ ਹਰ ਘਰ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ, ਉਸੇ ਨੂੰ ਇਸ਼ਾਰੇ ਸਮਝ ਆ ਸਕਦੇ ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਹੋਵੇ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਹੋਵੇ ਉਸਦੇ ਬੱਚੇ ਵੀ ਦੱਸਾ ਸਕਦੇ। ਆਕਾ ਹਸਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਦੱਸਾਂਦਾ ਬੈਠੇ ਕਿ ਅੱਜ ਕੁਰਾਨ ਦੀ ਫਲਾਂ ਆਇਤ ਨਾਜ਼ਿਲ ਹੋਈ ਹੈ। ਜਿਸਨੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਆਇਤ ਨਾਜ਼ਿਲ ਹੁੰਦੀ ਮੌਲਾ ਹਸਨ ਸੁਣ ਕੇ ਫੌਰਨ ਆ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਸੁਣਾਉਂਦੇ ਕਿ ਤੂੰ ਕਹਿਣਾ ਤੇ ਅਮੀਰ ਅਲੀ ਘਰ ਜਾਂਦੇ ਨੂੰ ਉਹ ਆਇਤ ਜਨਾਬੇ ਜ਼ਹਰਾ ਮੌਲਾ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹਦੀ ਹੈ। ਕਹਿਣਾ ਤੇ ਅਮੀਰ ਫਰਮੈਨ ਜ਼ਹਰਾ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇ ਕੁਰਾਨ ਦੀ ਇਹ ਆਇਤ ਨਾਜ਼ਿਲ ਹੋਈ ਹੈ? ਉਸ ਵੇਲੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਬੇਟੇ ਹਸਨ ਆ ਕੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਸੁਣਾਈ। ਆਗਾ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਆਦਮ ਕੇ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਸੁਣਾ ਮੇਰਾ ਹਸਨ ਬਚਪਨ ਇਸ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦਾ। ਇੱਕ ਦਿਨ ਮੌਲਾ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਹੁਜਰੇ ਚ ਆਗਾ ਹਸਨ ਆਏ ਆ ਕੇ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਚ, ਬੀਵੀ ਨੇ ਆ ਕੇ ਸੁਣਾਓ ਅੱਜ ਵੀ ਕੋਈ ਆਇਤ ਆਈ? ਆਗਾ ਹਸਨ ਨੇ ਆਇਤ ਸੁਣਾਈ ਲੇਕਿਨ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜ਼ਬਾਨ ਚ ਲੜਖੜਾਹਟ ਪੈਦਾ ਹੋਈ। ਬੀਵੀ ਅੱਜ ਹਸਨ ਬੇਟਾ ਖੈਰ ਹੈ? ਉਸਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆ ਲੈ ਅਮਾ ਜਾਨ ਮੈਂ ਜਾਣਦਾ ਕੋਈ ਅਜ਼ੀਮ ਹਸਤੀ ਮੇਰਾ ਚੁੱਪ ਕੇ ਕੁਰਾਨ ਸੁਣ ਰਹੀ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਛੋੜ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਹੈ ਕੁਰਾਨ ਦੂਸਰੀ ਹੈ ਅਹਿਲ ਬੈਤ। ਕੁਰਾਨ ਵੀ ਵਜ਼ਨੀ ਅਹਿਲ ਬੈਤ ਵੀ ਵਜ਼ਨੀ। ਕੁਰਾਨ ਦਾ ਵਜ਼ਨ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਸਰ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਵਜਣਾ ਪੋਸੀ। ਮਿਸਰ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਜਨਾਬ ਯੂਸਫ ਫਰੋਖਤ ਹੋ ਰਹੇ ਹਿਕ ਪਲੜੇ ਦੇ ਵਿੱਚ, ਇਵੇਂ ਆਖਾਂ ਵੀ ਹਿਕ ਪਲੜੇ ਚ ਜਨਾਬ ਯੂਸਫ ਤੇ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਦਾ ਮਾਲ ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਸੋਨਾ ਚਾਂਦੀ। ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਖਤਮ ਹੋ ਗਏ, ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਖਰੀਦ ਨਾ ਕਰ ਸਕਿਆ। ਉਸ ਵੇਲੇ ਅਫਸੋਸ ਦੇ ਹੱਥ ਮਲ ਕਿਆ ਦੇ ਅਫਸੋਸ ਕਿ ਮੈਂ ਖਰੀਦ ਨਹੀਂ ਸਕਿਆ। ਮੈਂ ਇਤਿਆਦਾ ਰਾਣਾ ਕਿ ਮਾਸੂਮ ਨਬੀ ਨੇ ਜਦੋਂ ਇਸਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇਖੀ ਹੈ ਤਾਂ ਜਨਾਬ ਯੂਸਫ ਆਦਿਨ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮਾਸੂਮ ਕਦੇ ਦੌਲਤਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਰਹਿੰਦੇ। ਇਹ ਦੌਲਤ ਉਤਾਰ ਕਾਗਜ਼ 'ਤੇ ਕਲਮ ਲੈ ਆਉਣ ਮੈਂ ਲਤੀਫ ਦੀ ਇਸ਼ਾਰਾ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਤਾਂ ਕਿਹੜੇ ਬੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲਦਾ ਪਿਆ ਤੇ ਕਿਹੜੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ। ਜਿਸਨੇ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਜਨਾਬ ਯੂਸਫ ਨੇ ਮੰਗੇ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਨੇ ਫੌਰਨ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਆਖਦਾ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲਾਮ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਸੂਮ ਨਬੀ ਨੇ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਮੰਗਿਆ ਤੂੰ ਫੌਰਨ ਦੇ ਛੁੜੇ, ਇਹਦੇ ਜ਼ਿਹਨ ਤੇ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਜਨਾਬ ਯੂਸਫ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਲਿਖ ਕੇ ਰੱਖੀ, ਫਰਮਾਇਆ ਇਹ ਰੱਖੋ। ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਦਾ ਪਲੜਾ ਝੁਕ ਗਿਆ, ਜਨਾਬ ਯੂਸਫ ਦਾ ਪਲੜਾ ਉੱਠ ਗਿਆ। ਮੈਂ ਆਦਾ ਜਨਾਬ ਯੂਸਫ ਕੁਰਾਨ ਦੀ ਹੇਕ ਆਇਤ ਦੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ, ਕਿਆ ਕਹਿਣਾ ਉਸਦਾ ਜਿਸ ਦੇ ਬਾਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਇਆ ਆਲ ਕੁਰਾਨ ਮਾਲ ਅਲੀ ਆਲ ਅਲੀ ਮਾਲ ਕੁਰਾਨ, ਕੁਰਾਨ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਹੈ ਤੇ ਅਲੀ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਅਮੀਰ ਅਲੀ
इज्जत अजमत शान बहुत बुलंद है। कायनात अमीर अली नु पाक पैगंबर फरमाए कि यारी तू मेरे लिवाउल हमद उठावन वाला है। लिवाउल हमद उठावन वाला है। मैदान खैबर कायनात की कुली रहमत ने इरशाद फरमाया कल मैं अलम उस नु अता करे सां जेड़ा मर्द हो सी। करार हो सी गैर फरार हो सी। सारे बंदे खैबर सुते नहीं हर गए से इंतजार है कि आए अलम कल मैं को मिल सी। एडा सुबह होए तो कायनात के रसूल ने पाक पैगंबर ने कायनात के अमीर अली नु उठा के अलम देता है। बाबा बुलंद सलावत अलम पाक पैगंबर का अलमदार कायनात अमीर अली अलम उठाया अलमदार सजाया अलम जमा कराया अलमदारी खत्म हो गई। जनाबी हमजा ने भी अलम उठाया अलमदार सजाया अलम जमा कराया अलमदारी खत्म हो गई। त्या क्यामत ही को हस्ती है जिस नाल अलमदारे मुस्तकिल क्यामत तक आख्या जा सकता है आलमदार तो उसका नाम अब्बास। अलम क्या चीज है मेरे हम थोड़ा देखे मुश्किल सवाल भी होने तो सारे इलाके के बीच इसने सारे बुजुर्ग ने वालदेन ने अलम लाया तो बाद इस बिजली आई ना अलम के उत्ते बल्ब ला दिता ना वो छतरी वाले पंजे हम भी मिलते हैं शायद वो तले अलम के तले बल्ब लगे होता है वो असी रात को किसी किसी वेले जला देते दूसरा घर ही बंदे का तो वो एक रात आया साले को जी तुसी बल्ब ना जलाया करो सीधी इतने को क्या तकलीफ होगी इस ना तो उल्टा रोशनी होगी। उसने आके लिए इसकी वजह है जिस वे बल्ब जलता है ना तो बच्चे मेरे को पूछते ना भाजी इतनी बुलंदी तो बल्ब क्यों जल रहे है। फिर मैं उन्होंने दसना भी ये वैसे नहीं जल रहा ये अलम के उत्ते उसके उत्ते जल रहे है। मैं अक्सर वो बाजू का सोचता हूँ ना भी ये असी घर के उत्ते एक लकड़ी लेने उसके उत्ते एक कपड़ा चढ़ा के बुलंद कर देने तो अक्सर लोगों को तकलीफ क्यों शुरू हो जाती है। तकलीफ क्यों शुरू हो गई है आखिर उसके अंदर कोई ताकत ऐसी है तो किसी को तकलीफ होती है भाई ना वो कोई किसी को नुकसान तो नहीं दे रहा खड़ा है हवा दे हाँ सिंध के मैं हैदराबाद के इलाके के मैं मुहर्रम पढ़ते हुए मैं जिसले एक तशरी दसी आई तो उन्होंने बड़े मेरे न मतलब दात दी आई हूँ देखो तुम मेरे न कितना चलते हो। मैं आख्या जी उस बंद ने आके आख्या जी ये तुम बल्ब ना जलाया करो भी तेन कहनी तकलीफ है उस आख्या जी तकलीफ तो यही है जिस वे बल्ब जलता है असर समान लगते हैं मेरे बच्चे मेरे को आवेदन वो आके पूछते भी है क्या है ये इतनी बुलंदी पे है बल्ब क्यों जल रहे है तो मैं दसदा भी ये शिया का झंडा है इस शिया आलम आखते वादे ते आलम कहता होंगे भी आलम कहता होंगे उस आखे ये आलम है अब्बास इसका नाम रखे है ना उस आखे ते आलम अब्बास यानी निशानियां जनाबे अब्बास थी उस आखे भी ये आलम कितने उठाया गया तो जो है या नहीं है वो आते हैं कि मैं मजबूर हो के हुण जा उस बच्चे नु सीधा दसा हक दसा या बातिल दसा मैं उस नु दसदा कि करबला दे विच दो नजरिया की जंग है दो तरीकिया की जंग है जिस दे विच आका
حسین علیہ الصلوۃ والسلام دی طرفوں جڑا جرنیل ہے اس دا نام عباس ہے جڑا عالم عباس اٹھایا ہے اس دی نشانی ہے اپنے گھراں تے لاندا ہے اسلام دی طرفوں اے اس دا مطلب ہے اسلام دا پرچم ہے اچھا گزر تو انہاں دنوں دے وچ اج کل ویسے بھی جھنڈے بہت نظر آ رہے ہیں پرچم ہے پرچم ہے پاکستان اے 14 اگست تک ہوا رہے دکان دے اتنے اکثر سجے ہوئے تو سبھی دیکھ رہے ہو توجہ ہے کہ نہیں اچھا بھی پرچم ہے پاکستان جڑا ہے اس دے اتنے ستارہ بھی بنے ہوئے سبز رنگ دا بھی ہے سفید رنگ دا بھی ہے اس نے بچے جڑے سارے سکول جانتے ہیں جانتے ہیں بھی انہاں دے وچ دسدے بھی یہ سفید رنگ کیوں ہے سبز رنگ کیوں ہے ہر علاقے دا بھی جڑا پرچم بنایا ویندے اس دے نال کوئی نہ کوئی اس دے تعلقات ہوندے ہیں دسے دن اس وجہ تو اساں اس دے وچ یہ رنگ رکھے ہیں تو جو ہے یا کوئی نہ تاں اساں بھی جناب عباس دا جڑا علم لہرانے اساں بھی دس رہے ہیں کیوں پنجا لایا اس رنگ کیوں رکھا ہے نوجوانوں جتنے بھی نوجوان ہیں بزرگ ہیں ضعیف ہیں سب نوجوان خصوصی طور پہ پرچم عباس کو سلامی دیا کرو اچھے جڑا 14 اگست نو پرچم ہر گھر تے لہرایا جا سی اساں بھی لہرانے کیونکہ پاکستانی ہیں سانو یقیناً اس نال پیار ہے ہر ملک دا علیحدہ ہے پاکستان دا علیحدہ ایران دا علیحدہ انڈیا دا پرچم ہر ملک دا علیحدہ علیحدہ جو ہی بارڈر ختم ہویا ملک دے دوسرا ملک دا بارڈر شروع ہویا اوپر پرچم لہرایا ویندے اے پرانے دور دے وچ بھی ہن او جس ویلے جہاز اے بیڑیاں کشتیاں دوسرے ملکاں داخل ہوندیاں او اپنے ملک دا بھی جھنڈا نال لیندے نال اس ملک دا بھی جھنڈا لیندے اس واسطے پرچم لیندے ہن تاکہ دسیندے ہن کہ اساں اس ملک دے قانون نو بھی تسلیم کردے ہیں اساں امن نال داخل ہو رہے ہیں اساں ایتھے شرارت واسطے داخل نہیں ہو رہے اساں اس ملک دے قانون نو بھی توجہ اس ملک دے قانون نو بھی تسلیم کرنے ہیں اس واسطے اساں انہاں دا پرچم لہرایا ہے اساں بھی پرچم عباس گھر تے لہرا کے دسیندے ہیں اساں بھی آقا حسین دے قانون نو تسلیم کرتے ہیں اس واسطے گھر تے پرچم دونوں پرچم لے کے ہر ملک دا پرچم دی حد اس دے ملک چوں ختم دوسرے ملک وچ دوسرا لیکن خدا شاہد ہے کسے ملک وچ بھی چلے جاؤ ہر ملک دی حدود تے پرچم ختم لیکن واحد پرچم عباس ہے جس واسطے کسے ملک دی حدود نہیں ہر جگہ تے عباس ہر ملک تے ایک ہی رنگ وچ لہرایا جاندے ایک ہی انداز وچ لہرایا ویندے بعض بندے چکے ساری گل سمجھتے نہیں انہاں نوں انداز تو پتہ نہیں ہوندا بعض کا سارے نوجوان جس لیے علم دے کول کھڑو کے ہاتھ چائے کھڑے ہو جاندے بندے سمجھتے ہیں کہ یہ کسے کولوں مانگ رہے ہیں وہ مڑ ساڑے دے فتوے لاؤنے شروع کر دیں کیونکہ سمجھ دے نہیں اس نوجوان تو پوچھیا نہیں بھی عیدے کلو منگدہ میں
بچے تو پوچھو تو جو ایتھے کھڑو تے اینے کول منگدا پے بچہ یقینا نہیں ہو جواب دے سینے منگدا اس کول نہیں پیا منگدا اس سے ذات کول پیا جائے میں خلق کیتے ایتھے کیوں کھڑو تے وہ دے نہیں ہو جواب دے تے میں ایتھے اس واسطے کھڑا کہ بندہ گھر بیٹھ کے دعا منگے اس دا انداز ہور ہوندے اللہ دے گھر وچ مسجد وچ آ وندے انداز ہور ہوندے وہ بندہ حج تے چلا ہوندے انداز ہور ہوندے خانہ کعبہ دے کول کھڑو کے دعا منگے انداز ہور ہوندے حالانکہ وہ خدا مسجد وچ سن سکدا ہے گھر وچ سن سکدا ہے خانہ کعبہ وچ سن سکدا ہے او نوجوان ایو گل دسے سی کہ میں گھر وچ بیٹھ کے اس واسطے دعا نہیں منگی جس ویلے منگدا پیام تے میں وسیلہ بناونا چاہندا ہاں اللہ دی بارگاہ جناب عباس نو اس ویلے میرے کول اتنا نظریہ مضبوط نہیں ہویا کہ میں دماغ نو حاضر کر کے اس ہستی نو اللہ دی بارگاہ جو صحیح وسیلہ بنا کے پیش کر سکاں اس واسطے گھر چھوڑ کے علم دے کول آ کے جناب عباس دا واسطہ لے کے اس کریم خان کلو منگے جو اندا واسطہ رد نہیں کرے گا رد نہیں کرے گا ماں تو نہیں ہے کربلا دی زیارت واسطے شوہر تو اجازت منگی ہے دو بچے گھن کے توری ہے شوہر نو آگے سے اجازت دے میں کربلا میں دی پئی اجازت دیتی ہے انہوں نے نظریہ ہی گھن کی آئی ہے آقا تو میں پوتر ہس جناب عباس نے روزے تک گھن کی آئی ہے تھائیں زیارت بھی کریں گے دو میں بچے ہوتے ہاتھ جو نکل گئے گم ہو گئے تلاش کیتے سے کافی دیر دے بعد اس نے دو میں بچے نہیں ملے نا بات آئیے جناب عباس دے روزے تھے آکھا یہ ہو جیسے ہیں مولا میں تو دو میں بچے گھن کے آئی ہم بڑی یوکھی شوہر تو اجازت گھن کے آئی ہم تہاڈی زیارت کرن ہن دو ہیں بچے تہاڈے روزے تے جو گم ہو گئے میں گھر مند کے میرے کو شوہر پوچھے تو میں کیا جواب دے سکوں یہ دعا مانگ کے یہ لفظ آ کے بہر نکلی ہے نا روزے تو بہر نکلی ہے یا دو میں بچے دوڑ دے ہو یا کے آ دینا ماں اس ماں دے دامن پکڑے رشتہ دار بھی نال ہیں جدا انہاں بچیاں نے دامن پکڑے نا ہن ماں دا حق بنتا ہی بچے گم ہوئے ہیں ہاتھ چاہ کے ہاں نہ لاوے پیار کرے ابو سکینے ماں دو بچوں کو چھوڑ دیتا ہے تو وقت بری ہے آقا جناب عباس سے روزے والے پاسے ساتھیاں پوچھے بھی اُدھے کیوں بری ہے آج یہ بری اس واسطے میں دیا کہ جناب عباس کا شکریہ ادا کر دیا کہ جدا میرے بچے گم ہوئے ہن دو میں گنگے ہن جدا ولا دیتے نے تو زبان والے عطا نے پیدا ہوئے لیکن اکھ بند فرمایا نے ہاں کھلے سی
کتنے تیار تھا حسین صدر نے، جس لیا کا حسین نے چاہے نہ جناب عباس نے اکھاں کھولی ہیں، پہلی غزل اچھی جناب عباس نے آقا حسین نے بیٹھے دکھائیں جملہ آقا چاہتے تیرا ذہن بن گئے، پہلی نظر اچھی عباس نے آقا حسین نے بیٹھے جدا آخری ہے سر چاہ کے جھولی چ رکھی بیٹھا، آخری نظر اچھی عباس نے آقا حسین نے بڑا پیار ہے اس آقا حسین نال، منہاج التبو والے نے ایک روایت لکھی ہے، ایک دفعہ مسجد وچ بیٹھے ہیں کائنات امیر خطبہ پہ دے دے، سامنے جناب حسین بیٹھے ہیں کائنات امیر دی خطبہ دے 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 دے، نظر چیک کی گئی آقا حسین دے چہرے تے، بیٹھے کہ پتر دے ہونٹ خشک پیاس دی وجہ تو تو تے میں نہیں سمجھ سکتے، وہ جانتا ہے جڑا جانتا ہوئے جان پرائے دیا تھا دس سفری میں جناب امیر نے خطبہ روک دیتا، فرمیدہ نے کمبا جی مالک ممبر جلدی کروان پانی گینا، میرے حسین میں پیاس لگی گئی، سبھی کتاب لکھتا ہی ہو لفظ پیاس سنا چھوٹی عمر جناب عباس، جلدی نہ دوڑے گھر چین آدنا ماں جلدی کر میرے کو پانی بھر دے، میری زندگی چ میرے بھرا حسین پیاس لگی ہے بابے نے کمبر نو اکھ میں میرے تو پھر پہلے گھن کے کمبر پہنچ گیا وفا نظر سے، جناب ام البنین نے پانی بھر کے سر تے رکھے، جناب عباس اس واسطے جلدی تو رہ جو متا کمبر پہلے پہنچ جائے، پانی چھلک کے لباس تے آئے جسم تے آئے بازو پس گئے، اس سے کفیت جو مسجد جو داخل ہوئے نا کائنات امیر دی نظر پہ یہ رچ رونا ہے کائنات امیر دی، اس لیے مولا دنیا میں مولا حسین دینا بابا رو دے کیوں ہو، فرمایا ابا دیکھنا حسین عباس پانی گھن رہے، بابا روحن دی کہڑی گل ہے، فرمایا اج تائیں آکھیا نہیں، سنا دنیا دے دکھ نہ دیکھو جناب عباس دے سر تے مرے اچھی دی ہے اپنی ہوئی جنہیں بھرا جنہیں بھرا تکلیف ہے جناب عباس دے سر تے انہوں نے بھرا دے تکلیف دور ہوئے، بھرا بہت چنگی شاعری ہے بھرا کی قدر کیتی کرے تو اس کو پوچھنا جس نے کلا کھڑا جن کا بڑا مینا کوئی نہیں رہ گیا، دو محرم کربلا پہنچے، اٹھائی نو مدینہ چھوڑنے دو نو کربلا پہنچے، پانچ مہینے تے چار دہاڑے بندے علی دیاں دھیاں سفر چلے گئے، دین سفر کرے نا شام دے ویلے خیمے لگ ونجے نا، علی دیاں دھیاں سونی چادر کر کے ہونے تو لفظ اتنا اپنی آزادی نال نماز پڑھے نا، نماز کے بعد تو فارغ ہو کے علی دیاں دھیاں آرام دی نیند سمجھنا، کیوں جو جناب عباس پارا دے دا الحافظ الحفیظ اللہ تعالی پرسا قبول کرے، پانچ مہینے چار دی آرام دی آرام دی نظر سوتیاں علی دیاں دھیاں بھائی ایک لفظ میرے ذہن چ آ گئے،
ਜਿਸਦੇ ਕੋਟੇ ਦੇ ਵਿੱਚ ਮੁਮਨੀਨ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਹਨ ਤੇ ਜਾ ਜਾ ਦੇ ਉੱਤੇ ਮੁਮਨੀਨ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਧਰਨੇ ਦਿੱਤੇ ਹਨ। ਇਸਲਾਮਾਬਾਦ ਦੇ ਧਰਨਾ ਹੋਇਆ 2019 ਦੇ ਵਿੱਚ, ਜਿਸਲੇ ਧਰਨਾ ਖਤਮ ਹੋਇਆ ਨਾ, ਇਤਜਾਜ ਖਤਮ ਹੋਇਆ, ਉਸ ਵੇਲੇ ਕਿ ਮਸਕੂਰਾਤ ਦੇ ਨਾਲ ਹਨ, ਉਸ ਵੇਲੇ ਇਸਲਾਮਾਬਾਦ ਦੀ ਬੱਚੀ ਮੈਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਉਸਨੇ ਸਾਰੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਕੇ ਤੁਹਾਡਾ ਵੱਡਾ ਸ਼ੁਕਰੀਆ, ਤੁਸੀਂ ਅੱਬਾਸ ਦੇ ਮੁਰੀਦ ਹੈ, ਮੈਂ ਗੈਰਤ ਮੰਦਾ ਕਿਆ ਦਿਹਾੜੇ ਅਸੀਂ ਇੱਥੇ ਖੜੇ ਹਾਂ, ਅਸਾਂ ਕੋ ਕਹੀਂ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਬੇਗਲਾ ਸਾਡੀ ਚਾਲ ਆ ਮਦਦ ਕਰੇ ਸਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਨਾ। ਬੱਚਿਆਂ ਦੇ ਕਿਰਾਏ ਦੇ ਹਾੜੇ ਅਸਾਂ ਇੱਥੇ ਰਹੀ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਸਾਡੇ ਗੈਰਤਮੰਦ ਵੀਰਾਂ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸਭ ਤੋਂ ਮਦੀਨੇ ਤੋਂ ਜਿਨ ਕੇ ਕਰਬਲਾ ਤੱਕ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਆਰਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਸੁਣਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਆਰਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਉੱਠਦੀਆਂ ਰਹੀਆਂ। ਹਾਂ, ਉਸ ਵੇਲੇ ਤਾਂ ਇਹੋ ਪਹਿਲਾ ਮੈਂ ਦੁੱਖਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਅੱਬਾਸ ਦੀ ਸਿਰਾਂ ਦੀ ਪਹੁੰਚਾ ਰੋਜ਼ਿਆ ਦਾ ਅੱਬਾਸ, ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੀਆਂ ਅੱਖਾਂ ਤੇਰੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਰਾਮ ਦੀਆਂ ਸਮਦੀਆਂ ਹਨ, ਉਹ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਆਰਾਮ ਦੇ ਆਰਾਮ ਦੇ ਮੰਦਰ ਸਮਝਦੇ ਹਨ, ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਨਾ ਸਮਝ ਸਕਦੇ। ਕਿਤਾਬ ਨੇ ਲਿਖਿਆ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਦੇ ਦਸਵੀਂ ਵਾਲੀ ਰਾਤ ਨੂੰ ਜਨਾਬੇ ਜ਼ੁਹੈਰ ਇਬਨ ਕੈਨ ਪਹਿਰੇ ਤੇ ਖੜੇ ਹੋਏ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਦੇ ਕਰੀਬ ਆਏ, ਜਨਾਬੇ ਜ਼ੁਹੈਰ ਇਬਨ ਕੈਨ ਆਦਿ ਅੱਬਾਸ, ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਤੇਰੇ ਨਾਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ। ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਆਦਿ ਨੇ ਹੇ ਮੁਸ਼ਕਲ ਵਕਤ ਔਖੇ ਲਮਹਾਤ ਵਿੱਚ ਖੜੇ, ਸ਼ਾਇਦ ਤੇਰੇ ਤੱਕ ਨਹੀਂ ਗੱਲ ਪਹੁੰਚੀ ਸੀ ਨਾ, ਔਖੇ ਲਮਹਾਤ ਕਿਉਂ ਹੈ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਜਾਣਦਾ ਕਿ ਫੌਜ ਨੂੰ ਬੇਗੈਰ ਅਤੇ ਹੋ ਸਕਦਾ ਰਾਹ ਦੀ ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਪੈਣਿਆਂ ਦੇ ਆਪ ਜਨਾਬੇ ਜ਼ੁਹੈਰ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਕਿਹੜੀ ਜਨਾਬੇ ਜ਼ੁਹੈਰ ਆਪਣੀ ਭੈਣਾਂ ਦੇ ਕੇ ਮੈਂ ਤੇ ਕੋਲ ਸਾਹਮਣਾ ਚਾਹਨਾ, ਤੇਰੇ ਬਾਬੇ ਅਲੀ ਨੇ ਜਦਾਂ ਤੇਰੀ ਮਾਦਰੇ ਗਰਾਮੀ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਤਮੰਨਾ ਹੀ ਹੋਈ ਤੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਕੋ ਇੱਕ ਬਹਾਦਰ ਬੇਟਾ ਅਤਾ ਫਰਮਾਵੇ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਨੇ ਕਿ ਇਸੇ ਰਾਤ ਵਾਸਤੇ ਤੇ ਇਸੇ ਮੀਂਹ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਮੰਗਾ ਆਇਆ। ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਨੇ ਅਗਲਾਈ ਦੇ ਲਈ ਤਸਮੇ ਟੁੱਟ ਗਏ, ਰਕਾਬਾਂ ਦੇ ਪੈਰ ਦਿੱਤਾ ਨੇ, ਪੈਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਲੱਗੇ। ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਰੋ ਕੇ ਆਦਮ ਕਰਨੀ ਤਹੋਂ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲ ਗਈ। ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਕੱਲ੍ਹ ਅਗਰ
ਮੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿ ਮੰਨੇ ਤਾਂ ਮੇਰੀ ਹਿੱਕ ਮਿੰਨਤ ਤੇ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਕਈ ਰੁਕਿਆ ਦੇ ਮਿੰਨਤ ਕੀ ਹੋਏ ਮੈਂ ਸ਼ਾਮੀਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਸੁਣੀ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਿਸਦੇ ਸਾਰੇ ਮਾਰੇ ਵੇ ਸਨ ਅਸਾਂ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਵਾਲੇ ਸੀ ਸਾਨੂੰ ਵੀ ਦਿੰਦੇ ਰਹੇ ਰੋਕਿਆ ਪਿਆ
Yeah.
Thank you.